الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. آمين. اللهم صل على سيدنا وحبيبنا وكريمنا ورؤوفنا ورحيمنا يا رب العالمين. سائے میں تمہارے قسمت یہ ہماری ہے، سائے میں تمہارے ہیں قسمت یہ ہماری ہے، قربان دلو جان سے کیا شان تمہاری ہے، اور کیا پیش کروں تم کو، کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جاں بھی تمہاری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جاں بھی تمہاری ہے۔ حمد و صلات کھاں بعد مجھے محبوب رہبر ऐं वेठल तमामु उलमा इकराम मशाइख़ इज़ाम सैयद सादात ऐं मुंहिंजे महबूब मदीने वारे जा पतंग परवानो आशिक़ो अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुम सलाम वरहमतुल्लाह। उम्मीद त मुंहिंजे महबूब जी दरबार में आयल सभु फ़क़ीर ख़ैर आफ़ियत सां हूंदा। अल्लाह करीम अव्हां सभिनी खे शादो आबाद रखे। अव्हां जेको हिते आयो अव्हां जी विख विख कदम कदम पंहिंजे बारगाह अक़दस में क़बूल अता फरमाए। ही फ़क़ीर अॼु अव्हां जी ख़िदमत में ॿिनि मौज़ू ते गुफ़्तगू कंदो। पहिरियों मौज़ू जंहिं महबूब रहबर जी मुहब्बत में गॾु थिया आहियूं उन महबूब मीर जा कमालात, ऐं ॿियो मौज़ू मुंहिंजे महबूब मदीने वारे जी मज़लूम उम्मत। वो चाहे उहा उम्मत सरज़मीन फ़लस्तीन गज़ा में हुजे ऐं छो न उहा उम्मत सरज़मीन पाकिस्तान जंहिंजो बुनियाद ला इलाहा इल्लल्लाह ते विधो वियो हो, चाहे उन सरज़मीन पाकिस्तान जी सरज़मीन मुरीद के छो न हुजे। फ़र्क़ु सिर्फ़ एतिरो आहे कि जेके गज़ा ऐं फ़लस्तीन में महबूब जा ग़ुलाम शहीद पिया थियनि, اهي يهود جي گولين سان شهيد پيا ٿين ۽ جيڪي منهنجي وطن عزيز جنهن جو بنياد لا اله الا الله تي وڌو ويو، ان ۾ جيڪي منهنجي محبوب جا غلام شهيد پيا ٿين، اهي ان يهودين جي غلامن جي هٿون پيا شهيد ٿين. فرق صرف ايترو آ ته آئون ان تي به گفتگو ڪندم. اچون ٿا پنهنجي پهرين موضوع جي طرف، جنهن محبوب رهبر جي محبت ۾ اوهان اسان گڏ ٿيا هون. جنهن جي شخصيت کي رب ڪائنات ايڏو ڪمال وارو عطا فرمايو هو، جنهن جي هٿن کي رب ڪائنات ايڏو قبول ۽ ايڏو مقبول عطا فرمايو هو جو هينئن مير هٿ کڻي ٻيڙا پار نه چئي سبحان الله. جي سائين جن ٻڌايو ڪي فقير پڇيو سائين فقير ڇا کي چئبو آ؟ سائين جن فرمايو ٻچا فقير ان کي چئبو آ جيئن الله چوي ائين فقير ڪري ۽ جيئن وري فقير چوي ائين الله ڪري ان کي فقير چئبو آ. پوء خدا جو قسم هيو به ائين جيئن مير چوندو هو ائين رب ڪندو هو. ڇو جو ته هنن پنهنجي زندگي رب ڪائنات جي ذڪر ۽ فڪر ۾ ائين بسر ڪئي، پنهنجي رب کي ائين رجهايائون، پوء جيئن هيء چوندا ها نه پوء ائين ئي ٿيندو هو. ڪهڙا ڪمال ٻڌائي، ڪهڙا مان پنهنجي رهبر جا ڪمال ٻڌايان. ڪمال اوهان جي خدمت ۾ اهو پيش ڪندم، جنهن سان هي ڪمال پيش به آيو هجي ۽ اهو شخص هن منهنجي مير جي محبت واري ميڙ ۾ اوهان سان گڏ به هجي. آها فقير عبدالرزاق سونارو فقير ٿو چوي مسڪيني حال غريب هيم روزي روٽي نه پي ملي وڏيرن جا شاهن جا آفيسرن جا دروازا کڙڪائي کڙڪائي ٿڪجي پيم آيم پنهنجي محبوب رهبر جي دربار ۾ عرض ڪيومانس او منهنجا رهڻا رهبر! وڏيرن جا، آفيسرن جا دروازا کڙڪائي کڙڪائي ٿڪجي پيو آن، ڪٿان نوڪري نٿي ملي. منهنجي رهبر فرمايس ڀلا ٻڌاء ڪڏهن پنهنجي رب جو به دروازو کڙڪايو اٿئي؟ آها نه چئي سبحان الله. ڪڏهن پنهنجي رب مٺي جو دروازو کڙڪايو اٿئي؟ عرض ڪئي منهنجا سهڻا رب جو دروازو ته نه کڙڪايو آ. پوء منهنجي رهبر فرمايس فقير هي ٿل ئي سامهون آ. فقير وڃ رب جو دروازو سامهون آ، رب جو دروازو کڙڪاء. پوء فقير توکي دروازو کڙڪائي نوڪري ڏيندي ويندي. آها. فقير ٿو چوي حمل تم مان به سڌو رب جو دروازو سامهون هو، دروازو ڪنڍي رب جي دربار جي کڙڪائي ٻه رڪعتون نفل پڙهي محبوب جي دربار ۾ آيم، محبوب مير جي خدمت ۾ آيم، عرض ڪيومانس منهنجا سهڻا رب جو دروازو کڙڪائي آيو آهيان، منهنجي رهبر فرمايس هاڻي فقير اهو انتظار ڪر ته تنهنجو دروازو ڪيڏي مهل ٿو کڙڪي. سبحان الله. آها واه واه منهنجا مير، فقير ٿو چوي. سائين جن جي دربار ۾ 3 ڏينهن مان ڊوٽي ڏنم، ٻهارا پئي ڏنم، مير جي فقيرن جي خدمت پئي ڪيم، پاٽوڙا پئي ڌوتم، 3 ڏينهن کان پوء پنهنجي رهبر جي دربار ۾ آيم، عرض ڪيومانس منهنجا راڻا بابي کان اجازت ڪونه وٺي آيو هوم، اجازت ڏي ته گهر وڃان، سهڻي فرمايس ٻچا وڃ. ٻچا وڃ! فقير ٿو چوي، 3 ڏينهن کان پوء پنهنجي گهر جڏهن ويم، صبح مردان جو وقت آ. چي بابي پڇيو، ڪٿي گم آ، 3 ڏينهن کان ڳولهيندا ٿا وتون؟ چي مان پنهنجي رهبر مير جي دربار ۾. آها. چي بابي جو غصو ٿڌو ٿي پيو، غصي ۾ هيو. چي چلو ٺيڪ آ، 3 ڏينهن کان پوء آيو آن، تون هاڻي گهر ۾ رهه. گهر جو سماء ڪر، اسان گهر جا سڀ ڀاتي وڃون ٿا ڪٿي دعوت آ، ڪو پروگرام آ، اهو پروگرام اٽينڊ ڪيون ٿا، تون گهر جو سماء ڪر. فقير ٿو چوي، بي روزگار به هيم، بابي وارا سڀ هليا ويا، صبح مردان جو وقت آ، فقير ٿو چوي کٽ ٻاهر صحن ۾ ڪڍي سمهي پيم. صبح مردان جو وقت آ، چي اڃا اک اک سان لڳي دروازو در جو کڙڪيو. آها واه واه منهنجا مير. فقير ٿو چوي زنده باد. فقير ٿو چوي دروازو کڙڪيو، صبح مردان جو وقت آ. مان چيم ڪو پينو فقير آ، ڪو خيرات وٺڻ آيو هوندو، دروازو نه کوليومانس. چئي ٿو ٻيو دفعو دروازو کڙڪيو، ڌيان نه ڏنم. فقير ٿو چوي ٽيون دفعو دروازو ائين کڙڪيو جو مان شرڪ ڀري اٿي پيم. غصو آيو، مان چيم ڏسان آهي ڪير؟ دروازي تي وڃان ته سفيد پوشاڪ آ، شخص بيٺو آ، هٿ ۾ ڪاغذ اٿس. چئي فقير هي تنهنجو آرڊر آ، آئون سکر کان آيو آن ڪراچي وڃان پيو، صاحب تنهنجو آرڊر ڏنو آ، چئي تون وڃي ڪراچي ٿو پر وچ ۾ هي لوڪيشن ڪنڊيارو آ فلاڻي شخص کي هي آرڊر ڏي تون هليو وڃ، چئي هي فقير تنهنجو آرڊر، فقير ٿو چوي جڏهن مان پنهنجو آرڊر ڏٺم، نوڪريء جا ڪاغذ ڏٺم، مان ڪوڪو ڪري چوڻ لڳم، واهه منهنجا مير، مان ته تنهنجي دربار ۾ رب جو دروازو کڙڪايو هئم، او منهنجا مير، تو صرف هڪ ٻڌو هو، واهه منهنجا مير، تو دروازو ائين کڙڪڙايو جو راڄن ٻڌو. راڄن ٻڌو. آها واهه واهه فقير وڏو خوش نصيب آ، وڏو خوش نصيب آ جو ههڙي مرد قلندر سان پيار تنهنجو آ. ته محبوب مديني واري سان به پيار تنهنجو آ، ته محبوب جي ٻچن سان به پيار تنهنجو آ، ته محبوب جي يارن سان به پيار تنهنجو آ، محبوب جي پيارن سان به فقير پيار تنهنجو آ، ته محبوب جي دلبر دستگير سان به پيار تنهنجو آ. يعني هي سني نفرت ڪرڻ سکيا ئي ناهن. ڇو جو ته سنين کي محبوب جي دربار مان تحفو مليل محبت جو آ. آها نه چئي سبحان الله. پوء سنين جو ڪم به محبت ونڊڻ آ. ۽ هن الله جي ڪاملن صالحن جي انهن جو به فلسفو اهو هو ڪي پراون کي محبت ڏئي پنهنجو ڪين. ڇا؟ محبت ڏئي پراون کي پنهنجو ڪين؟ ڪيئن ڪين؟ هاڻي ٻڌجانء. هاڻي ڪجهه ڏينهن فقير پهريان آيو، درگاهه تي آئون ويٺو هيس. محبت ري جتوئي جو ڀاڳت فقير آ. سفيد پوشاڪ هس، نوراني چهرو هس. پڇيومانس، او فقير! تون منهنجي رهبر جي صحبت ڪيئن اختيار ڪئي؟ ڪيئن منهنجي رهبر جي محبت ۾ آئين؟ فقير ٿو چوي، قصو وڏو آ. مان چيومانس، قصو وڏو آ ته پوء فقير به ٻڌڻ لاء تيار آ، ٻڌاء. فقير ٿو چوي، اڄ کان 30، 40 تقريباً 35 سال پهريان جو واقعو آ، سائين آئون اهل تشيع حضرات سان تعلق پيو رکان ۽ اسان اهل تشيع حضرات جو هڪڙو اصول هوندو آ ڪي ٽڪلي هوندي آ ان تي اسان سجدو ڏيندا آهيون، چي آئون نماز پئي پڙهيم مسجد جي اندر ان ٽڪلي تي سجدو پئي ڏنم، فقير ٿو چوي سلام ڦيريم مٿي ڏسان ته سهڻو مير بيٺو آ. آها. فقير ٿو چوي، سائين مير سلام ورايو ۽ فرمايو، ٻچا رب جي دربار پاڪ آ، صفون به وڇايون پيون هن، نکون پاڪ هن، پوء هي مٽيء جي ٽڪلي ڇا جي، ڇو، ڇا ماجرو آ؟ فقير ٿو چوي، مان چيومانس او منهنجا سهڻا، مان اهل تشيع سان تعلق پيو رکان ۽ اهل تشيع حضرات جو اسان جو هڪ اصول آ، ان ٽڪليء تي اها ڪربلا جي سرزمين تان اها مٽي آ، ان تي اسان سجدو ڏيندا آهون. فقير ٿو چوي، منهنجو ائين چوڻ هو ۽ منهنجي مير جو جهڪڻ هو. جهڪي ڪري اها ٽڪلي کڻي مٽيء جي اکين سان لڳائي، چمي ڏئي، سيني سان سمائي چوڻ لڳا، يعني ٻچا! هي منهنجي محبوب مديني واري جي ٻچن جي سرزمين تان مٽي آيل آ. واهه! فقير ٿو چوي، محبوب مير جي هڪ اها ادا منهنجي دل ۾ ائين گهري وئي، جو مان پنهنجي دل محبوب جي دربار ۾ ڏئي ويٺم. چي فقير ٿو چوي، اهو ڏينهن، اڄوڪو ڏينهن، سائين مير جي دربار آ، اهي ٽڪليون به ڇڏيم، ڪنگڻ به ڇڏيم، سهڻي مير جي سفيد پوشاڪ پايون هتي گهمندو ٿو. ها واهه منهنجا مير، نه ڪو فتويٰ هنيائون، نه ڪو بحث ڪيائون، هڪ ننڍي ادا ۾ محبوب جي ٻچن جو ثبوت به ڏنائون ۽ هڪ ننڍي ادا ۾ ماڻهن جي دلين کي پنهنجي دربار ۾ قيد به ڪيائون. آها سبحان الله ته منهنجا مٺا هي الله وارن جي دربار تي آيو آهي ڪي عام الله وارا ناهن، فقط تنهنجو عقيدو مضبوط هجي. محبت سچي هجي پوء فقير گهرڻ ڪم تنهنجو آ ڏيڻ منهنجي رسول الله جو ڪم آ. الله پاڪ اوهان کي سلامت رکي. هن فقير کي ٻيو موضوع جيڪو اوهان کي ٻڌايم جنهن تي گفتگو ڪرڻي آ محبوب جو مظلوم امت ان کي آئون اردو زبان جي اندر پيش ڪرڻ چاهيندم تاڪه منهنجي وطن عزيز ۾ قابض حڪمران اهو يهودي لابي آ، آمريڪا جا پٺو، آمريڪا جا غلام جيڪي چون پيا اڄ غزه ۽ فلسطين جي اندر امن ٿي چڪو آ، جنگ بندي ٿي چڪي آ، ليڪن اهڙي ڪا ڳالهه ڪونهي، اڄ به محبوب جا امتي اڄي ڪسن پيا. اڄ به غزه جي اندر منهنجي محبوب جا عاشق ڪسن پيا. تو مين اس بستي پر گفتگو کرنا چاهون گا جس کو فلسطين کها جاتا هي جهان کا هر گوشه هر گلي هر چهره درد مين ڊوبا هوا هي وهان ڪي لوگ هر وقت خوف اور اذيت مين مبتلا هين اور هم جو يهان دور بيٺي ان ڪي تڪاليف ڪو صرف. खबरों में सुनते हैं और कुछ लम्हों के लिए अपने दिल के अंदर अफसोस भरते फिर अपनी जिंदगियों में मगन हो जाते हैं। लेकिन क्या कभी हमने सोचा कि जो कुछ वहाँ हो रहा है वो किसी की तकलीफ नहीं है मुसलमानों, बल्कि वो हमारे ज़मीर की मौत है। अफसोस कि आलम इंसानियत, आलमी कुव्वतें और वो ममालिक जो खुद को इंसानियत के अलमबरदार समझते हैं, आज वो कहाँ हैं? आज वो क्यों खामोश हैं? क्या ये दुनिया की अंधी सियासत, माली मफादात और ताकत की रसाकशी इतनी बड़ी हकीकत है कि इनके सामने इंसानों की जानों की कीमतें कुछ भी नहीं? क्या हम इस बेहिस दुनिया के सामने अपने सरों को झुकाकर ऐठे बेसे रहेंगे? नहीं नहीं, मेरे महबूब के उम्मतियों, अब हमें सुजाग होना पड़ेगा, अब हमें सुजाग होना पड़ेगा। अरे इसराइल है किस खैर की मूली? जब चाहता है ईरान पे हमला, जब चाहता है लबनान पे हमला, जब चाहता है बैरूत पर हमला, जब चाहे पाकिस्तान पे हमला। ओए मुसलमानों, तुम्हारी गैरत कहाँ मर चुकी है? तुम्हारी गैरत कहाँ मर चुकी है? मुझे तो उस बाबे की चीखों पुकार याद आ रही है जो गजा के अंदर अपने छोटे मुन्ने बच्चों को दफनाते वक्त कहता है, बच्चों रसूलुल्लाह की दरबार में जाकर ये फरियाद करना, या रसूलुल्लाह आपकी उम्मत बड़ी बेहिस बन चुकी है, या रसूलुल्लाह आपकी उम्मत में से हम मज़लूम फलस्तीनियों की चीखों पुकार पर कोई नहीं आया, हमारी मदद को कोई नहीं आया। ओए हुक्मरानों, डूब कर मर जाओ। ओए 57 भेड़ियों, ओए 57 इस्लामी ममालिक, तुम्हें अल्लाह ने किस चीज से नहीं नवाजा? बड़ी बड़ी कुव्वतें दी, बड़े बड़े असासे दे, हर ताकत दी, उसके बावजूद भी तुम खामोश रहे। अब तो वहां पर खुतबे इतने मुख्तसर हो चुके हैं कि गजा के अंदर जब एक इमाम मस्जिद के अंदर जुम्मे का खुतबा सुनाने के लिए खड़ा होता है, उसके खुतबा इतना मुख्तसर हो जाता है कि कहता है, या अय्युहन्नास अना ला अस्तती अन तस्मा अन ततहद्दुस माकुम बिसबबिल जू। ए लोगो, आपका इमाम इतनी कुव्वत नहीं रखता कि आपसे मुखातिब हो सके, आपका खुतबा दे सके। व अंतुम ला तस्तती अन तस्मा कलामी बिसबबिल जू। और लोगो और सामईन, और तुम भी इतनी कुव्वत नहीं रखते कि तुम अपने इमाम का खुतबा सुन सको। अल्लाहु अकबर। ओए हुक्मरानो, ये तो खुतबा सुनकर तुम्हें डूब कर मर जाना चाहिए था। तुम खुद को अब मजम्मत का वक्त नहीं है। इस सिचुएशन में अगर कोई मजम्मत करता है तो फिर ये मर्दों का काम नहीं, ये हिजड़ों का काम है। मर्दों का काम, मुसलमानों का काम तो ये है कि अगर कोई यहूद का बच्चा मेरे महबूब के किसी एक उम्मती को शहीद करे तो फिर मुसलमानों का काम ये है कि सलाहुद्दीन अय्यूबी की तरह तलवार उठाकर उस यहूदी का सर कलम कर दो। तो मैं जनरल पाकिस्तान सैयद आसिम मुनीर साहब, आप सैयद ज़ादे हैं, आप आले रसूल से हैं, हुसैनी खून आप में शामिल है। अल्लाह ने जो आपको कुव्वत दी है, 57 इस्लामी ममालिकों में से किसी को ये कुव्वत नहीं दी कि जो आप कर सकते हैं वो कोई नहीं कर सकता। आप उम्मत के रहनुमा बने, क्योंकि एटम जैसी नेमत से अल्लाह ने आपको नवाजा, गोरी शाहीन अब्दाली जैसी नेमत से अल्लाह ने आपको नवाजा। और अब भी अगर खामोश रहे तो फिर ये अच्छी बात नहीं। खुदा की कसम, मेरे वतन की फौज के जवानों के अंदर अल्लाह ने वो हैबत रखी है, वो ईमान की कुव्वत रखी है, वो ईमान की पावर रखी है, वो ईमान की हरारत रखी है। और जनरल पाकिस्तान, अल्लाह ने वो आपको नेमत दी है कि अगर आप एक ऐलान करें, यहूदियों, अगर इस वक्त के बाद अगर मेरे महबूब के किसी उम्मती पर तुमने मिसाइल गिराया तो फिर हम तुम पर कयामत सुगरा कायम कर देंगे। और खुदा की कसम, यहूद की हिम्मत ही नहीं कि वो मुसलमानों को कुछ कर सके, इतनी कुव्वत ही है। और मैं एक और खिदमत में अर्ज करूंगा कि आप ये ताकत की कुंजियां इन जालिम जाबिर हुक्मरानों के हाथों में न थमाएं। ये जो मजलूम बेगुनाह मुरीदके के अंदर इन जालिम, इन जाबिर, इन लुटेरे हुक्मरानों ने मेरे महबूब के जवानों का, मेरे महबूब के गुलामों का खून बहाया। आप इनको ये ताकत की कुंजियां न दें, ये ताकत की कुंजियां आप अपने हाथ में रखें, क्योंकि फिर जब इनको भाग जाना है, ये हुक्मरान इनको भाग जाना है, इनका यहाँ पर कुछ नहीं है। अगर रहना है यहाँ पर तो हमारी फौज ने रहना है, मेरे सरहदों की हिफाजत करनी है तो फिर मेरे जवानों ने करनी है। तो इसलिए सुन्नियों के सब्र का इम्तिहान न लिया जाए। ये सुन्नी यतीम नहीं है, हमने कोई कंकन पहन कर नहीं रखे, क्योंकि यहाँ पर सुन्नियों में मुमताज कादरी जैसे भी जवान सुन्नियों में पैदा होते हैं, गाजी फैसल और गाजी इल्मुद्दीन जैसे जवान भी हम सुन्नियों में पैदा होते हैं। तो ऐसा ना हो कि फिर इनका सर कलम कर दिया जाए। हम डरते सही थोड़ी ना है किसी से। सुन्नियों के सबर की दीवार अगर टूट गई तो फिर इनको संभालना मुश्किल हो जाएगा। इसलिए इन जालिम, इन जाबिर हुक्मरानों को रोकें, फिर मेरे मुस्तफा के गुलामों को इतनी उनको तकलीफ न दें। अल्लाह ताला मेरे हुक्मरानों, इन जालिम हुक्मरानों को गरक और तबाह व बर्बाद अता फरमाए। बोले आमीन, आमीन। अल्लाह ताला आप सबको शादा आबाद रखे। मेरा कहना आपका सुनना अपने बारगाहे अक़दस में कबूल व मंजूर अता फरमाए। और आखिर दवाना अनिल हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह।